اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. انتہائی قابل صد احترام، شرفدار و مڑاہداریں دوست و واجہاں، ماہ ذوالحجہ کم و روچ پشکپتا۔ کہ اے اسلامی سال آسر بہ بیت، یک نوکیں اسلامی سالے ءِ بنگیج و ابتدا بہ بیت۔ ذوالحجہ ءِ ماہ ءِ اے روچانی تہا عظیمیں مزن شانیں شخصیاتانی قربانی ءِ داستان وابستہ ہاں۔ 18 ذی الحجہ حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ پردردیں واقعہ ءِ روچ انت۔ کہ آئی ءَ گوں مظلومی ءَ، گوں بے کسی ءَ روچگی حالت ءَ قرآن ءِ تلاوت ءِ دورانی ءَ اللہ تبارک و تعالی ءِ گوما ملاقات ءِ شرف و شہادت ءِ سعادت نصیب بوت۔ اسلامی تاریخ، اسلامی ماہ و سال اے وڑیں واقعات، شہادت و قربانی ءِ داستاناں چہ پر انت۔ ذوالحجہ ءِ اے روچانی تہا حضرت عثمان ءِ شہادت بی، محرم کہ شروع بیت، حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ داستان رقم بیت۔ پدا حضرت حسین رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ واقعہ پیش کیت۔ اسلامی ماہ و سال منا و ترا ہمے سبق ءَ دینت۔ اے روچاں بار بار گردش کننت و کاینت، دانکہ منی و تئی دیما ہمایانی واقعات و داستان تازہ بہ بنت و من و تو آیانی سربرا عمل بکننت، ہمایانی وڑیں عظیم نام پیدا بکننت۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ داماد، واجہ ءَ وتی دو جنک آئی ءِ نکاح ءَ یکے بہ دیگرے دات و فرمائینت، اگاں منی دگہ جنک پشت بکپتیں، موجود ببوتیں، آ ہوں ما حضرت عثمان نکاح داتگ اتاں۔ عثمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم کمک و مدد تا ہر وہدا پیش خدمت حاضرا۔ آئی شرافت و سخاوت، آئی حیا، پاک دامنی ضرب المثل۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک رندی باغ تہا نشتا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ خدمت موجود انت۔ دروازگ ٹکگ بی، واجہ جست کن کئے انت؟ آواز کے کہ ابو بکر اوں۔ واجہ فرمانی دروازگ پچ بکن۔ حضرت ابو بکر کے واجہ کشا نندی، واجہ وتی ہما ساریگیں حالت و ہیئت تہا انت۔ واجہ چرک مبارک کمو گستہ انت، واجہ ران پدر انت۔ پدا دروازگ ٹکگ بی، جست کنگ بی کئے؟ گوشی عمر اوں۔ اجازت رسی، حضرت عمر کے واجہ کرا نندی۔ سیمی رندا کہ آواز کے گوشی کئے؟ جواب کے عثمان اوں۔ واجہ فرمانی صبر کاں، واجہ وتی ہیئت درست کاں، وتی سترا برابر کاں۔ نو آئیر اجازت دا، حضرت عثمان داخل بی۔ ای صحابہ جست کن، او رسول اللہ، ای اصحاب کرام کے ساری اتکن تو وتی حالت تہا ات، وتی ہیئت را درست نہ کو، حضرت عثمان کے آیگ لگے تو وتارا درست کو، ہیئت وتی برابر کو، ای چہ مسئلہ ہے؟ واجہ فرمائند کہ یا عثمان، تستحیی منک ملائکۃ الرحمن۔ او عثمان، چہ تو اللہ ملائک ہوں حیا کنا۔ اللہ نورانی فرشتہ عثمان دیما شرم کنا، حیا کنا۔ وکیف لا استحیی منک، گڑا من چطور چہ تو حیا مکن؟ اللہ فرشتہ تئی حیا چی حیا کنا، گڑا من اللہ رسول چطور چہ تو حیا مکن؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انتہائی شریف الطبع، مومن مزاج، متواضع و عاجز انسانی۔ اللہ راہ بے دریغ مال قربان کا۔ ہمیں واسطہ اللہ تبارک و تعالی آیانی زندگی منی و تئی واسطہ مثال بنائیں۔ فرمائیتی، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ اگاں ای مردم ایمان بیاراں، اگاں ای کافر ایمان بیاراں، اگاں ای منافق ایمان بیاراں، ہما وڑی ایمان کہ شما آورتا، صحابہ کرام، شما آ ایمانی کہ اللہ سربرا آورتا، ہمی وڑی ایمان آ دگہ بیاراں، فقد اهتدوا، گڑا بزاں ہدایت سرا۔ آ ایمانی کہ اللہ شمارا عطا کتا، آ ایمانی کیفیتی کہ شمیگ انت، دگرانی واسطہ نمونہ ایں۔ ہر کا ہدایت لوٹی گڑا ہمی پیمی ایمان بیاری۔ صحابہ کرامانی ایمان چی کم و کمتر ایمان بیاری گڑا آ ہدایت سربرا نہیں۔ ہدایت معیار چی؟ اصحاب کرام، اصحابی کالنجوم بأیہم اقتدیتم اہتدیتم۔ اللہ رسول اصحابی آزمان استالانی پیما درفشندہ، ہر کسی دمبہ کپے تو ہدایت سر بے، آ ترا سیدھیں راہ کشکا پیش داری۔ فرمائیتی، فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ اگاں ای مردم ایمان بیاراں، او صحابہ کرام، شمے وڑی ایمان، گڑا ای بزاں نو ہدایت سرایاں، پکیں دیندار گوشگ باں۔ وإن تولوا فإنما هم في شقاق۔ اگاں ای پشتا مان بترینا، شمے پیمی ایمان میاراں، گڑا بزاں ای بدبختی تائن۔ فسيكفيكهم الله۔ او اے پیغمبر، ترا تئی پروردگار ای کافرانی نیمگا چی کفایت کن، بس انت تئی مدد و نصرت واسطہ۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ رسول خاطرہ ہر چیز وتی قربان کتا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ گپ آیت، دین خاطر آئی چقدر قربانی دا، مال وتی قربان کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا یک شخصی کہ، او اللہ رسول، منی کمکا بکا، من غریب و بزکاری ہوں۔ واجہ فرمائنی کہ لوگا اللہ نام پش کپتا، تو برو عثمان کرا، منی نام بگر، ترا چیزی عطا کا۔ اے مرد کیت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ لوگ جست و پدا حال دیاں، فلان دروازگ انت، دروازگ نزدیک رسی کہ من ٹکنے، لوگ تہا چہ آواز پیداکیں۔ حضرت عثمان گوں وتی لوگی اڑیتا مڑیتا۔ چہ گپے سرا؟ ہمے واسطہ کہ تو قندیل تہا تیل باز مان کتا، دوشی وٹ گیش ستکا، ای وڑ پرچا کتا؟ جنا را حبر دیگائیں، اشی گوشاں کہ ای حبر کپنت، ای دل توکا جیڑگا لگی، کجام کنجوس کے کرا اللہ رسول منا دیم دات کہ ای پا کسانکیں وٹی سچگا، پٹی تیل باز بوگا، وتی لوگیا را حبر دیگائیں، ای منی بزگے دیما کجا دست ٹال کا؟ ارادہ کاں شرمندگی ءَ چی بہتریں کہ ما پشتا مان بدیں، سوال مکیں، ادا چی برو۔ پدا خیال کے کہ ما اللہ رسول قاصدوں، پیغام سر کئیں، نو آئی مرضی انت۔ دروازگ ٹکی، آواز کے کئے، گوشی غریبیوں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا تئی کرا دیم داتا، منی کمکا بکن۔ حضرت عثمان فرمائنی کم صبر کن۔ اے صبر کے کن، ڈنا در کے واجہ را تیلی گون انت، آئی توکا 400 درم مان انت، اے 400 درم آئی حوالہ کن کہ بروشاں بزور۔ اے کہ اے 400 درم گندی حیران بی۔ آ زمانگا یک درمی پسی رستا۔ اے حیران بیت۔ حضرت عثمان جست کنت، تو چیا حیران ئے؟ اے گوشگ لگی، من نزانی، من اے حبر سرا حیران بی بی یا ساریگی حبر سرا۔ گپ چی انت؟ آ گوشی، گپ ایشیں کہ ما اتکوں تئی دروازگ ٹکگا ساری تو وتی لوگیا را حبر دیگا ات ئے۔ مڑتگ ات ئے کہ قندیلا تیل چیا باز مان کتا۔ من دل ءِ توکا سوچے، اشیا چی مستریں کنجوس کنے۔ من حیران بوتوں تئی کنجوسی ءِ سرا۔ او ادا کہ من تئی کرا چیزے لوٹے اللہ ءِ نام ءَ، تو منا 400 درم عطا کو۔ من ادا تئی سخاوت ءِ سرا حیران۔ من نزانی تئی کجام حبر ءِ سرا حیران بی بی۔ حضرت عثمان ءَ جواب دا کہ تو حیران مبو، حیرانی حبر نہ۔ اودا کہ من وتی لوگیا را حبر دیگا اتوں کہ تو خرچ باز کتا، آ منی ضرورتا چی گیشیں خرچ بوتا، او آ منی ذات سرا خرچ بوتا۔ ہرچی کہ منی ذات سرا خرچ بہ بی، آ گیش بہ بی، آئی ما محاسبہ کئیں، آڈٹ گری۔ باقی ادا کہ من ترا دیگا ہوں تو گل مبو، اشیا ترا دیگا نہ ہوں، اشیا ما اللہ دیگا ہوں، و اللہ را ما بے حساب و کتاب دیاں۔ آئی باری ما حساب نہ کئیں۔ بندگی سے ہم کو مطلب ہے، ہم عذاب و ثواب کیا جانیں۔ بندگی سے ہم کو مطلب ہے، ہم عذاب و ثواب کیا جانیں۔ کس کو کتنا ثواب ملتا ہے، عشق والے حساب کیا جانیں۔ ما اللہ تبارک و تعالی بندگی واسطہ وتارا پیش کتا، عذاب و ثواب ہمیں نگاہ نہ رو، پرچا مئے دل توکا اللہ عشق و محبت پترتا۔ عاشق پہ محبوبا، پہ معشوقا حساب نہ کنت و نہ دا۔ یک بزرگی دکاندار کرا تسبیح جنگا، تسبیح دستا۔ ہمیں تاجر دکاندار کرا یک گراکی ات، درسان حساب کنگا دیگا، ای کہ ات اشیارا چو چمکی دات و دات۔ زر ہم نہ زرتی۔ بزرگا جست کو، ای گراکا را تو ای حساب دیگا، حساب بھی نہ گرے، ای درسانا یک یک کا حساب گرے تے۔ جی تو چیزاں آ منی دوستیں، دوست دیما حساب نہیں۔ ای بزرگ ہمیں دا فریاد جا، وتی تسبیح را دور دا، گوشتی گڑا من پرچا تسبیح حساب بکیں اللہ واسطہ۔ ما ہم بھی حساب اللہ تسبیح بیائیں۔ حضرت عثمان آئی را گوشگ لگے کہ ای ما اللہ را دیگا و اللہ را ما حساب نہ کنن۔ اگر اللہ را حساب کنے دے، گڑا اللہ ہوں ترا حساب کندا۔ و اللہ را بے حساب دے، گڑا اللہ ہوں ترا بے حساب دا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ راہ قربان کنگا تیار ہے۔ غزوہ تبوک موقع رومیانی گوما مقابلہ روگی انت، موسم گرم انت، لوار انت، ناہانی پشگ ٹیم انت، سفر دراج انت، سامان سفر باز لوٹی، سواری کمی انت، مسلمان تنگ دستاں۔ ای وہدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعلان کاں کہ کئے انت اللہ راہ وتی مالا بدنت۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین مال کارا مچ کنا اللہ رسول خدمت واسطہ۔ ہر کا وتی گنجائش مطابق۔ یک صحابی آ غریب بزکار انت، اے اعلان کہ اشکاں چاری لوگا ہچ نے، رو یک یہودی باغا مزدوری خاطرا۔ آ گوشی کہ واجہ تو مزدور دارے، چیئے واسطہ؟ گوشی درچک تئی آپ دیگیاں، ای کشار آپ دیگیاں۔ ای چاتا چی ڈولے سر ما آپ کشی تئی ای ڈگارا آپ دئیں، تو منا چیزی اجرت بدے۔ آ گوشی من ترا ہچو نہ دئیں۔ ای صحابی قبول کن، سجیں شپا مزدوری کن، چاتا چی آپ کشی ریچی ہما جوہ تہا، تاکہ اشی کشار سیراب بباں۔ مزدوری چی بعد چیزی نا آئی را دن، چیزی کلو، اے ناہاں زوری اللہ رسول خدمت پیش کاں۔ گوشگ لگی، او اللہ رسول، منی وسا ہمے بوتگاں، اشا وتی خدمت قبول۔ واجہ اشی ہما حقیریں تحفہ، محبت نگاہ چاریت، قبول کاں۔ ہرچی کہ چندہ مچ بوتا، ڈیر انت، اے سجینانی سربرا ہمے ناہاں تالان کاں، تاکہ برکت اشانی توکا ہم داخل بی۔ ہمے وہدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعلان کا مسجدا، فرمائنی، من فی سبیل اللہ، کئے کہ اللہ راہ صدقہ بدن، اللہ راہ کمک و تعاون بکنت، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پاد کے گشگ لگی، علی 300 بعیر مع اقطابها و احلاسها۔ او اللہ رسول، منی سربرا 300 اشتر لازم انت کہ او مہار و پالانا ما اللہ راہ آیانا پیش بکئیں۔ 300 اشتر اللہ راہ دنت۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعلان کا، من فی سبیل اللہ، کئیں کہ اللہ راہ تا بکنت، کس پاد نہ۔ پدا حضرت عثمان پاد کے فرمائنی، علی 300 بعیر باقطابها و احلاسها۔ او اللہ رسول، منی ذمہ دگہ 300 اشتر انت گوں پالام و مہار۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعلان کا، من فی سبیل اللہ، ای سواری کم کا اللہ راہ، سفر دراجیں، تعداد بازیں، 30,000 لشکریں۔ ای اشتر و اسپ و دلوت بس نہ بنت۔ کئیں کہ اللہ راہ بدن۔ پدا حضرت عثمان پاد کے، علی 300 بعیر باقطابها و احلاسها۔ او اللہ رسول، منی ذمہ دگہ 300 اشتر گوں پالاما، گوں مہارم اللہ راہ داتگ، گوں رہتا اللہ راہ داتگ۔ 900 اشتر حضرت عثمان یکی مجلس اللہ راہ قربان۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عثمان ای خدمتا چی، ای تعاونا چی امی قدر گلا بال بی و حضرت عثمان را مخاطب کاں کہ ما ضرک یا عثمان بعد هذا۔ عثمان، ای عملا چی بعد دگہ ہچ چیز ترا نقصان دات نہ۔ تی جنت داخل بوگے واسطہ امی عمل کافی انت۔ نو تو زندگے تاہوں ترا دگہ ہچ عمل نقص و ضرر دات نہ کاں، تو اللہ رضا حاصل۔ دگہ روایت ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نقدی مطالبہ کا کہ نقدی بیارے، دینار و درہم بیارے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہت، وتی آستوکے تہا چہ یک تیلی کشی، آئی اللہ رسول خدمتا پیش کاں، دینارانی 4000 دینار تقریباً اللہ رسول خدمتا پیش کاں۔ واجہ ای دینار وتی کٹا کنت، اشاں لیٹینگ لگی، بر ای دیما لیٹینی، آ دیما لیٹینی۔ و واجہ چہرہ، واجہ رخ مبارکہ یک سروری خوشی در کہتے ہیں۔ او عثمان واسطہ نیک دعائی الفاظ واجہ زبان درکار۔ حضرت عثمان ذی النورین رضی اللہ تعالی عنہ سیمی خلیفہ راشد انت۔ حضرت ابوبکر و عمر چی بعد مسترین درجہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہے۔ آئی دور خلافتا اللہ تبارک و تعالی اسلامی نظام آذربائیجان روس تک شنگ و تالان۔ مزنی علاقہ فتح بنت، اسلامی حکومت قائم بی۔ کافراں بے دیناں وش نہ بیت۔ آ حضرت عثمان خلافا پروپیگنڈا شروع کنا، چونکہ حضرت عثمان انتہائی منکسر مزاج، عاجزیں انسانے، آ سختی راہ اختیار نہ کاں۔ حضرت ابوبکر و حضرت عمر رضی اللہ تعالی عنہ توکا سختی گرفت استا، ای وجہ منافقانا، انتہا پسندانا، باغیانا سر چست کنگے موقع نہ رس۔ اشی برخلاف حضرت عثمان انتہائی شریفا، نیک طبیعت، عاجزیں انسانیا، پدا کماشا ہم آئی ءَ گرفت وتی سخت نکو، ڈیل دا مردمانا۔ مصر توکا یک جماعتی باغیانی پاد ات، منافقانی، اشاں اسلام خلافا پروپیگنڈا ابتدا کو کہ اسلام ای حکومت اشیارا ما چطور تقسیم بکنا۔ حضرت عثمان سربرا اعتراض کنگا لگتا کہ ای گورنر کہ آئی مقرر کتگاں، ای عادل نیا، ای منصف نیا۔ آئی رشتہ داراں شکایت کت۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شکایات گوش داشتاں، پدا ایشی جواب دات کہ ای گورنرانی کہ شما ناما گرگا ما مقرر کتگاں، ای اللہ رسول صلی اللہ علیہ وسلم خاصیں صحابیاں اور گورنری ریاست چلائینگ ایشانی توکا اہلیت ماں۔ باقی ما وتی رشتہ داری بنیاد ءَ کہ تو گشے ایشان عطا کنگاؤں، اقربا پروری کنگاؤں، من بیت المالا چی دیگا نہ اوں، من وتی جندے مالا چی وتی غریبیں رشتہ دارانی خیالداری کنگاؤں۔ ای اللہ حکم ہے۔ بالآخر ایشاں پروپیگنڈا باز کو، مصر گورنر حضرت عمرو بن عاص خلافا کہ ای استی ظلم کنگائیں، عدل نہ کا، انصاف نہ کا۔ وتی بلائیں جماعت تیار کو، مدینہ حضرت عثمان کرا شکایات پیش کو۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شکایات گوش داشتاں، فرمائیں تے اگر شما ایشی سر راضی نہ، شما وت بگوشے من کیا گورنر بکن۔ آیا محمد بن ابو بکر نام تجویز کو۔ حضرت عثمان اجازت دا، گڑا شما بروئے، ای منی چٹا بزورے، آئی را معزول کتا، ایشی را گورنر بکن۔ مروان بن حکم حضرت عثمان ناکوزت، حضرت عثمان لوگا ہا، کم و شرارتی قسم مردمیا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا مدینہ ہا چی کم مکانا مسئلہ وجہ دربدر کنگ بوتگا، پدا حضرت عثمان وتی دورا لوٹائیں رشتہ داری بنیاد۔ ایشی خط نبشتہ کو گورنر مصر دیما کہ محمد بن ابو بکر پیداک انت تو ایشیارا رسگا گوں قتل بکا۔ حضرت عثمان مہر ہمودا لوگا ایرا ہمائی را جت۔ غلام حضرت عثمان گھر پرمات۔ اسپ حضرت عثمان دا کہ ایشی بر جلدی مصر سر کا۔ ای مصر راہ روگا اتاں، غلام کہ روگا ات، مردماں مشکوک نظر ات، ایشاں گپت آئی را، ایر کو تلاشی گپت، چاری خط درت، خط توکا ہمے لکھتا کہ ای مردم پیداک انت، ایشاں قتل بکن۔ ہمدا غصہ توکا بوتاں، عثمان مارا ادا راہ داں بروئے، شما اودا گورنری واسطہ وتی مردم وت منتخب بکنے، ادا مئے قتل فیصلہ راہ داں۔ فوراً مدینہ اتکاں حضرت عثمان کرا کہ ای چہ ماجرا، ای خط تئی انت؟ واجہ فرمائنت کہ منی نہ انت۔ غلام گوشی منی انت، سواری منی انت، مہر گوشی منی انت۔ گڑا خط چطور تئی نہ انت؟ گوشی خط منی نہ انت۔ معلوم بو کہ ای دروہ مروان کتگاں۔ نو ایشاں ہمے فیصلہ کو، مروان ہمے دستا بدے، ما ایشاں قتل کن۔ حضرت عثمان فرمائنت کہ دست وت ما ایشاں شمے حوالہ نہ کن۔ منی رشتہ دار انت، ایشی ما شمے دستا نہ دیں قتل واسطہ۔ گڑا ایشاں پدا مطالبہ کو تو گڑا خلافت دست بردار ببو۔ حضرت عثمان فرمائنت کہ خلافت چہ ہم من دست بردار بوت نہ کن۔ پرچہ اللہ رسول منا گوشتا کہ اللہ ترا پوشاکی گورا داں، مردم اشیا پچ گرگ لوٹاں، کشگ لوٹاں، بلے خبردار دست وت اشیا را نہ کش۔ ادا چی باغیاں حضرت عثمان خلافا پروپیگنڈا شروع کو، لوگا را محاصرہ کو، واجہ شہادت قتل فیصلہ کو۔ صحابہ کرام حضرت علی رضی اللہ تعالی عنہ وتی چکانا حضرت عثمان لوگ پہرہ داری واسطہ مقرر کنا کہ چو مبیت کہ ای گنڈا، ای باغی حضرت عثمان نقصان بدیاں۔ تو اشی پہرہ دار ببو حضرت حسن و حضرت حسین، حضرت عبداللہ ابن زبیر، ای درو مقرراں پہرہ واسطہ۔ اجازت لوٹاں، اجازت بدے، ای باغیاں ما قتل کنا۔ حضرت عثمان فرمائنی کہ من نہ لوٹی، منی وجہ اللہ رسول شہر توکا ہون بریچی، لہذا منا صبر ہیں۔ بالاخر 40 روچا تک حضرت عثمان آپ و دان بند کنگ بی۔ 40 روچا آپ برگ لوگا نیلاں، نان برگ لوگا نیلاں۔ حضرت عثمان آخرا مسجد کہ نماز وانی، مسجد ہم پابندی لگی کہ مسجد ہم نماز دیگ واجہ را نیلاں۔ شہادتا چی ساری واجہ وتی لوگ چت سر سر کپی، آواز دا، او مردماں، شما مرچی منی گوما ای قدر ظلم روا کنگائے، ای مدینہ شرکن آپ منی سربرا شما بند کتا۔ شمارا آ روچ یاد نہیں وہدی کہ مسلمان مدینہ آتکاں، شرکن آپ نیستا، یک چاتیا، آ چات یہودی گا شرکن، مسلمانان آپ پہ بہا داتی۔ اللہ رسول فرمائنت، کئینت کہ ای چاہا بہا بزوری و اللہ آئی را جنت عطا کا۔ من عثمان پاد اتکوں، ای چاتارا بہا زرت ہما یہودی کرا اور اشیارا مسلمانانی واسطہ وقف کو۔ شمارا یادیں کہ یاد نہیں؟ آ گوشن یادیں۔ فرمانی گڑا مرچی مرے عثمان شما ہمیں آپا چہ آپ نہ دیے۔ پدا گوشگ لگی حضرت عثمان، شمارا یادیں کہ اے اللہ لوگ مسجد نبوی تنگ اتکگا۔ واجہ فرمائنت کہ کئینت اے دیمے زمین نا بہا بزوری، من مسجد وسیع کئیں، توسیع کئیں۔ من عثمان پاد اتکوں، آ مردمانی کرا زیادہ زمین بہا زرت، اللہ رسولا مسجد را وتی گیش کو۔ شمارا یادیں کہ یاد نہیں؟ گوشی یادیں۔ گوشی مرچی ہمیں مسیت توکا شما منا نماز وانگا نہیں۔ شمارا یادیں کہ مدینہ توکا قحط سالیا گلہ نیستا، مردم گژنگ اتاں، تاجر اتکگ اتاں، آیانا اشتر گون اتاں وتی گلہ بہا کنگا۔ مدینہ تاجر ساریا شتاں ڈنا کہ چو مبی مدینہ بیاں، محمود بہائی زوراں، من بھی اودا سر بوتوں۔ آیاں گو کہ ما ای تاجرانی کرا بہا کنگا اشیارا۔ منا وتی گلہ گون اتاں، تاجر رستا، من گو کہ من وتی گلہ ہم بہا نہ کن۔ آیاں گوشت کہ نانگا ترا ما ڈبل قیمت دیاں۔ حضرت عثمان فرمائنت کہ اشیا چی منا یکی گیش دیگا۔ ایشاں پدا بنائیں، من گو کہ نہ، منا یکی انگا گیش دیگا۔ ای بالاخر مجبور بوتاں کہ آ کئینت کہ ترا ایچو گناہ چی گیشتر دیگا۔ من گو دگہ ذاتی آ منا 10 گنا دیگا، آ اللہ ہیں، من وتی سجیں گلہ مدینہ ہما غریب مسلمانانی سرا خیرات کتگ۔ مرچی شما منی واسطہ آب و دان بند کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما من بیعت کتا تاؤں آ دست کہ واجہ ہے من دستا داتا، آ دست وتی شرمگاہ نہ جتا۔ او ما زمانہ جاہلیتا چہ بغیر شراب بہ نوارتا، زمانہ جاہلیتا چہ بغیر من بدکاری بہ نہ کتا۔ آیا ای چیزاں شما تسلیم کنے نہ کنے؟ و اللہ رسول منا جنتی بوگے خطاب داتا، و اللہ رسول وتی جو دو جنک منی نکاح داتا، و جنگ بدرا ما اللہ رسول جنک کے تیمارداری خدمت واسطہ پش کپتوں۔ واجہ فرمائیت کہ عثمان تو جنگا میا گوں، تو وتی لوگی منی جنک کے خیالداریا بکاں۔ وھدی کہ شما جنگا چہ واپس اتکے، اللہ رسول لاڈوکیں جنکا وفات کتگا، ما آئی را نوکی دفن کتگا، وتی دستاں چنڈگا اتاں، بلے انگتا واجہا جنگ مال غنیمت توکا من عثمان بہر مان کو۔ اے سجیں فضیلتانی اعتراف کناں۔ پدا حضرت عثمان گوشی، آ کجام گناہیں جرم کہ شما انگتا منا قتل کنے؟ شما بگوشے شریعت اسلام توکا لا يحل دم امرئ مسلم الا باحدی ثلاث۔ واجہ گوشتا کہ مومن قتل سے وجہ جائز ہے۔ القتل بالقتل، یکی ہمیشی کہ یکی مردمی بکشی، آئیے بدلہ قصاصاً ای کشگ بی۔ شما بگوشے تننگتی ما مردمی کشتا کہ شما منا کشگ لوٹے؟ گوشتی کہ نا۔ پدا فرمائیتی دومی وجہ ہمیشی، واجہ گوشتا کہ من بدل دینہ فاقتلوہ، ہر کا وتی دین بدل کاں، اسلام یلہ دا یہ قتل بکنے۔ آیا ما اسلام یلہ داتا؟ آیا گو کہ نا۔ سیمی وجہ ایشی، واجہ فرمائیت کہ زنا بعد الاحصان، ہر کا سور و سانگا چی بعد انگا بدکاری ارتکاب بکاں، آئی را رجم کنگ بی، سنگسار کنگ بی، کشگ بی۔ شما بگوشے تننگتی منا چی بدکاری سرزد بوتا؟ آیاں گو کہ نا۔ فرمائنتی گڑا کجام علت بنیادا، کجام وجہ شما منی قتل روا کنے؟ بالآخر ای گنڈا، ای ڈاکو، ای باغی شرپسندانی دل توکا سوائے ہمیش کہ اسلام خلاف نفرتا، عبداللہ ابن سبا یہودی گروپا مسلمان شکل اختیار کتگا، اسلامی ریاست پروشگ ارادہ کتگا، خلیفہ خلاف بغاوت شروع کت۔ محاصرہ چہ بعد لوگ پشتا چہ حضرت عثمان لوگ ٹنگ کو، لوگ توکا داخل بوتا۔ جنین زالا مزاحمت کو، بی بی نائلہ آئی ءَ را زہم جت، آئی ءِ لنکک سستاں کپتاں۔ بالآخر حضرت عثمان ءَ سر بوتاں۔ حضرت عثمان اے وقت ءَ قرآن مجید ءَ تلاوت کنگا۔ فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ ہمے آیت ءِ سر انت، اللہ گوشگائیں کہ ایشانی دیما اللہ ترا بس و کافی انت۔ ہمدا حضرت عثمان ءَ کہ ضربہ لگیت زہم، آئی اون پیژار بندا قرآن ہمے آیت سربرا کپنت۔ تلاوت بی روچگی حالتا، شہادت ساری اللہ رسول وابا کہ عثمان مرچی دبوج تو من اللہ رسول گوما بکا۔ حضرت عثمان کہ شہید بی، شہادتا چی بعد یک بدبختی لوگا پتری کہ ما واجہ جسدا چاری، جسد ءِ چارگ ءِ بہانے ءَ کفن ءَ لیٹینی واجہ ءَ را شہماتے زور ءَ زور جاں کہ من وتی بیر گپت، ایشی ءِ درآیگ ءَ گوں اللہ پاک ایشی ءِ دستارا ہشک کاں۔ حضرت عثمان ءِ جنازہ ءَ چست کنگ ءَ نیلنت۔ جنازہ چست بی، راہ ءَ گوزگا انت، سنگ جنگ ءَ لگاں، سنگواری کنگ ءَ لگاں۔ جنت البقیع کاراں گوشی ادا مسلمانانی کرا ما دفن کنگا نیلن نے۔ بالآخر جنت البقیع گستا حضرت عثمان دفن کنگ بی۔ مرچی تمام صحابہ کرامانی قبر آ گار انت، کس نزان کجام کئی قبریں، بلے حضرت عثمان قبر اللہ پدر کتا۔ ہر کا زان حضرت عثمان قبر پرچا ء جنت البقیع چہ گستین۔ آیاں حضرت عثمان ءَ را آئی کردار کشی کنگ لوٹے، بلے اللہ پاک آئی شخصیت تننگتی زندگ کتا۔ اے واقعہ منی دوست واجہ 18 ذی الحجہ پیش ات۔ من گوشگا اتوں کہ ذی الحجہ اسلامی ماہ آخری ماہ ہم شہادتا پریں، و پدا اسلامی ماہ محرم کی شروع بی، اہم شہادتاں چہ آئی ابتدا بی۔ دین اسلام منی دوست واجہ ہر وہدا شہادتاں چی آئی را ترقی رستا، و ہر کا اللہ را ہما قدر دوست بی، آئی سربرا آزمائش ہمیں قدر۔ و ہر کسی سرا کہ آزمائش نئے، بزاں گڑا آئی دین توکا نقص مان، آئی دین گڑا محکم نئے، آئی دین توکا صلابت مان نیست۔ ہر کسی دین مضبوط بی، آئی سربر آزمائش کے۔ مسلمان آزمائش و امتحانانی واسطہ تیار ببو، پرچا ای ترا بلند کنا، تی رتبہ بلند کنا، ترا مزنی مقام عطا کنا۔ تندی باد مخالف سے نہ گھبرا اے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ اقبال ءَ راست گوشتا کہ ای طوفان کایاں گوات کشاں، او شہباز، او شاہین، او مرگانی بادشاہ، او انسانانی بادشاہ مسلمان، تو گڑا مگھبرائین، حالاتانی دیما سمجھوتا مکاں، پرچا ای آزمائش ترا گیشتر بلند کنا، تی پرواز بلند کنا، ترا مستر کنا، اللہ کرا تی درجہ بلند با۔ اللہ کرا دعائیں، اللہ پاک مارا شمارا حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین وڑیں ایمان نصیب بکاں اور دین واسطہ قربانی مزاج مئے شمئے ببنائینیت۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔